قوله تعالى: رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. قال النبي صلى الله عليه وسلم: من أتاني فقد أتى الله، من أحبني فقد أحب الله. قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب میرے درود، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ میرے دوستو، خوش قسمت او لوگ ہن جنہاں دا تعلق آل رسول نال ہے اور جنہاں دا تعلق قرآن پاک نال ہے اور جنہاں دا تعلق نبی سوہݨے دے فرمان نال ہے۔ او اتھی آباد ہن، اللہ دی رحمت نال قبر اچ آباد تھیسن۔ قیامت والے ݙینہہ حضور دی آل دا صدقہ حسنین کریمین جنت اچ داخلہ ݙیسن۔ میں اپݨی آہدا، إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة۔ جنتی نوجواناں دے سردار ہوسن امام حسن تے حسین۔ جنت اللہ نے بݨا تے حضور دے ملک کر ݙتی ہے۔ اور نمبردار اپݨی لاٹ دے وچوں کہیں کوں سڑک ݙیوے یا نہ ݙیوے، آہدن جنت دے مالک امام حسن تے امام حسین ہن۔ مولوی صاحب، ہوش کر، جنت اللہ دی ہے تے توں آکھیں امام حسن تے امام حسین دی ہے۔ نمبردار کوں لاٹ مل ڳئی ہے، او لاٹ اللہ دی ہے کہ نمبردار دی ہے؟ او اللہ دی ہے نا۔ اوکوں جو مل ڳئی ہے، اوندی مرضی کہیں کوں سڑک ݙیوے، نہ ݙیوے، رستہ ݙیوے، نہ ݙیوے۔ تے میرے کریم رب نے، سوہݨے رب نے جنت بݨا تے حضور دے مل کیتی ہے۔ اور بلکہ سب کجھ حضور دے مل کیتے۔ والله يعطي وأنا قاسم۔ ݙیوݨ والا اللہ ہے، تقسیم کرݨ والا محمد رسول اللہ۔ ݙیوݨ والا اللہ ہے اور تقسیم محمد رسول اللہ۔ اور جیندے ہتھ اچ تقسیم ہے، او تاں مالک تاں اوہو ہے، کہیں کوں ݙیوے یا نہ ݙیوے۔ تاں ول گھنݨ والا وی ݙیوݨ والے نال تعلق جوڑے، رشتہ جوڑے، اوندے تے درود وی پڑھے، سلام وی پڑھے، اوندا ناں آوے تاں ٹھر ٹھر ونڄے۔ ول اوں توں محبت نہ آوے تے حضور دا محبت اکھاں تے لاوے، صلی اللہ علیہ وسلم وی آکھے، اے وی آکھے، قرۃ عینی بک یا رسول اللہ، اللہم متعنی بالسمع والبصائر۔ اور محبت کرݨا تیݙا کم ہے، کرم کرݨا انہیں دا۔ میرے عزیز دوستو، قرآن دی آیات پڑھی ہے، ووصینا الانسان بوالدیہ احسانا۔ اماں ابے دا ہر بندے تے احسان ہے، اولاد تے۔ ٻئی جا تے، اے قرآن ہے، قرآن، اے اللہ دا فرمان ہے۔ ٻئی جاہ تے آکھے نے، فلا تقل لہما اف، پیو ماء دے اڳوں ٹھڈا ساہ ہی نہ کڈھو۔ پوری زندگی پیو ماء دی نافرمانی کرے، دل ݙکھاوے، رنجاں کرے، ول جیڑھے ویلے فوت تھی ونڄے، رووے ہی زیادہ، دھاڑ دھاڑ ہی زیادہ کرے۔ سمجھ آندی وے یا میں سمجھا نہیں؟ اچھا، اے آکھوں جو انہاں دا احسان ہے۔ اپݨے جتنی کوئی ہے، اب راضی تاں رب راضی۔ پیو ماء راضی ہے تاں ول حج قبول ہے۔ ݙیکھیں تاں حجا مبرورا، قبولیت والا حج ہے۔ تے جیڑھا پیو ماء کوں تکلیف ݙیوے، اوندا گناہ کتنی ہے؟ اوندا وݙا گناہ ایہو ہے، تیری کوئی عبادت اللہ کوں قبول کائنی۔ جیڑھے رب کوں تیری عبادت قبول کائنی، تے حضور تیکوں متھے لاوے نہیں نا۔ علقمہ صحابی دا واقعہ ہے۔ اور حضور دا غلام ہا۔ حضور دے پچھوں نمازاں پڑھݨ والا ہا۔ اماں حضور جو ناراض ہے، میں مختصر کریندا پیاں۔ ول حضور فرمائے، لکڑی کٹھیاں کرو تے ایکوں جلیندے سے۔ جیڑھی اماں ناراض ہے، اوں آکھے، حضور میݙے سامݨے جلیسو؟ حضور نے فرمایا، اماں توں جو ناراض نہیں، ول محمد ہی ناراض ہے۔ جتھاں محمد ناراض ہے، ول اللہ کریم وی ناراض ہے۔ میرے عزیز دوستو، اماں تڑپ اٹھی، اماں نے تڑپ اٹھی جو میݙے سامݨے جلیندے وے تاں میں معاف کر ݙتے۔ ول حضور نے فرمایا، اماں تیں معاف کر ݙتے تاں ول میں معاف کر ݙتے، ول خدا ہی معاف کر ݙیسی۔ اتھوں معلوم تھیندے جتھاں والدین، اے ہک او نبی دے صحابی ہن، ساری دنیا دے مفتی مولوی کٹھے تھی ونڄن، ہک صحابی نہیں بݨ سڳدا۔ دیہات دا صحابی جئیں حضور دی زیارت کیتی، کلمہ پڑھے، ہوندا مقابلہ کوئی نہیں کر سڳدا۔ ول تابعی دا مقابلہ کوئی نہیں کر سڳدا۔ تاں نبی دا صحابی آ، بلکہ صحابی محفوظ ہن، اللہ دے نبی معصوم ہن۔ میرے عزیز دوستو، اے ہک سبق ہا تیرے میرے واسطے قیامت تک۔ اور تساں فکر کریسو، پیو ماء کوں ناراض نہ کریسو، پیو ماء کوں رنجا نہ کریسو۔ اب راضی تاں رب راضی۔ اللہ کریم تہاݙی میری حاضری قبول فرماوے۔ ہݨ آل رسول آ ڳئن، عالم ہن، باعمل ہن، انہاں دی دعا گھنسوں تے اللہ دی رحمت تھی ڳئی۔ جنازہ ہنیں کنوں ادا کرا گھدے سے۔ او سوہݨے نبی دا فرمان ہے، جماعت نیک ہووے تاں میت دی بخشش، میت نیک ہووے تاں جماعت دی بخشش۔ ول جماعت دے وچ آل رسول آ ونڄن تے کئی آل رسول آ ونڄن، کئی عالم دین آ ونڄن، اے ہوں بندے دا نصیب، بلکہ جنہاں جنازہ پڑھے ہناں دا ہی نصیب۔ اللہ تہاݙی میری بخشش فرماوے، اوں بزرگ دے اللہ بلا حساب بخش ݙیوے، اپݨی رحمت نال بخش ݙیوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ۔